رڳو مٽ سڪا پيا هجن، پاڻي به نه ڀري هوت هجي ڪي ٻيو ته ڪم ڪار نه ڪري نه ڪري پر پاڻي به نه ڀري. هاڻي مينهن لڳا پيا هجن، هيج تڪ ته ترڪڻ لڳي پئي هجي، هاڻي مان ڪيئن پاڻي ڀريندي هجان؟ هي ڪپڙا لٽا پايان وري پاڻي ڀران، هي جو پير ترڪي ته سڄي گپ ئي گپ. مرد مان. اهو به هن کان نه پڄي، نڙي سڪي گئي هجي، اڃ لڳي هجي مون کي. مينهن وسي، مينهن وسي، وات کوليندي هجين ته ڦڙيون پونديون هجني. ها، پونديون هجن، اهو ته پونديون ئي پونديون هجن. نه نلڪي هلائڻ جي ضرورت، نه پاڻي ڀرڻ جي، رڳو وات کي هيئن ڪندي هجين ته پاڻي پاڻي هجي، ويندي هجي ٻاهر. معنيٰ رڳو هيء وات پٽيو بيٺا هجون ڪه پاڻي پوندو هجي. ها، پوء هاڻ ڀلا نه پڄي ته پوء اهو به مالڪ. واهه ري واهه، تو به اصل ڪم نه هلايو هجي، اهو گهر به نه هليو هجي. هاڻ پاڻي پيارڻ جو ڪم به اهو مرد ماڻهو ڪري توکي گلاس ڀري. مينهن جھڙي ڦڙي لڳي پئي هجي، مرد ماڻهو وري به جيڪو هجي نه مرد مرد هجي. پوء ڇا باقي ڇا ڪيو هجي؟ اهو ڇا هجي؟ هو تان هو پاسو ويهي هجي، وڃي ڪاٺيء کي هن کي ڪپرائي آيو هجان، واڍي سان صبح صبح سان ويو هجان. رڳو بس اهو باقي پاڻي گهر ۾ نه لڀي. الل فجر چيو هجيس، خير ته هجئي، الل فجر آيو هئين، گهر واريء ويهڻ نه ڏنو هجئي ڇا؟ اهو ماڻهو به کلن. جيڪي مان هونئن واندو هجان. هاڻ واڍو به کلي اسان. اهي ڪم ڪران جنهن جو ڪو مقصد، ڪو جواب ئي نه هجي. جواب هاڻ ڪهڙو جواب، اڳلا به هاڻ کلن ته گهر واري سويل ئي ڀلا گهران ڀلا تڙي ڇڏيو هجئي ڇا؟ هاڻ اهو. ڇا هجي جنڙيون. اهو حال هجي، مون چيو ها ڀا، کلندا هجو، کلندا هجو. اي جنڙيون سان هجي. اهو جنڙيون نه چونڊڙيون هجي. تون وري هي سومرو سودائيء کي مان پڙهڻ ڏيندو هجي، هي ڇا هجي مزاحيا شاعري. نه هجي. پوء وري ڇا چوندي هجي ته. مڙئي اهو معنيٰ جيڪو هجي زبان اٽڪي گئي هجي. ها تون هن کان ڇڏ هاڻ پنهنجي ڪم کي هيڏانهن. تنهنجا ڏاڍ منهنجي ماٺ سومري سودائيء جو اهو به جملو. ماٺ ته ڪندو ئي نه هجي وات ته ائين هلائين جهڙي اها جيڪو وڻ ڪٽڻ جي قينچي هجي هيڏي قينچي زبان ۾ رکيو ويٺو هجي. ڪاٿي رکي هجي. اڃا ته ڪجهه ئي نه ڪرو هجي مون ڇا ڪيو هجي. نه تو ته ڪجهه به نه ڪيو هجي. ڳالهائين. پوء حال ته اڃا. ماٺ هجي. اڃا ته هي مينهن ٻاهر وسي، هينئن صبح صبح سان جھڙ لڳو، جھڙ اهڙو ڪارونڀار لڳو پيو هجي. ها بس مالڪ هاڻ پنهنجي ڪرپا ڪندو هجي. ها ڀڄ مالڪ ته ڪئي هجي پر ڀلي ڪڏهن ڪڏهن اها موسم به سٺي لڳي. لڳي ته سهي پر ڏسين ته شهر ۾ مينهن جو پاڻي گهٽ هجي. اهي گڊر سڀ هيئن وهي پيا هجن. جي اطلاع جو ته هان پاڻ پوء اهو به ڪونه خيال ڪرو، ڪو ڏسو ڪونه چئو نه هجي. هاڻ تون جئن چئين تان گپ مان وڃين. دلو ڀرڻ گپ مان. دلو هي رمڙي هيڏي ڏسندو هجي. ڇا ته هي منهنجو سينڊل هجي، ڇا ميندي لڳي پئي هجي، ڇا نهن جون ٻڙون لڳيون پيون هجن، ڇا ڪپڙا پاتل هجن، هاڻي پاڻي ڀران. معنيٰ سينڊل منهن کان ڀلو هجي. الائي توکي لڳي ٿو. پاڻ ڇا چيو هجي رامڻ هي ڏس. پوء تون پاڻ ڇا چئي رامڻ هي منهنجو سينڊل ڏس. جواب ته رهيو جواب رهيو نه هجي پهرين ڳالهه. رهيو هجي اهڙو جواب هجي ته بوٿ ۾ لڳي. نه پر پوء تون پاڻ چيو مان. خيال ڪران لحاظ ڪران. مون سمجهيو پير ۾ الائي سر لڳي هجيس الائي ترڪي آڱوٺو مڙي پيو هجيس. مان هي ڳالهه ڪران ڪه هي ڏسي ڪهڙي لڳي پئي هجي، هاڻي پاڻي ڀران گپ لڳي پئي هجي ٻاهر. مينديون ٻينديون هنيون هجن، ڇو خير ته هجئي ڇوري اڄ. خير هي عيد تي هنيون هجن، عقل توکي به نه لڀي. الائي مون چيو مينهن ۾ به مينديون ٻينديون هنيون پيرن کي. مينهن ۾ نه لڳايون هجن، انڌو هجي اڄ ڏٺو هجن. صفا مون چيو وري الائي نئين سئين اهو. اي لفظ نه ڳالهائين. بس ڇڏيو هجي ڀلا کڻي. ها لفظ. سلام دا. زمانو ڏسي. الائي ڪنهن مهل تون به اهڙو ڪري ڇڏيو هجي. اسان به هو اچون ته اسان کي رڳو پنهنجي لڳي زمانو ئي نه نظر اچي. تون به اونئن ڪيو هجي جيئن گهر ۾ بٽڻ بلب جو بند ڪرڻ به وسري وڃي، پيا بلب ٻرن، هاڻي اسان به اهڙا ٿي ويا هجون. جهڙا گهر تهڙا گابن سان هجون، بس سرو لڳا پيا هجون. پڄي گيا هجون، دوربينون آڏو هجن، خبر نه پئي. هجي. چڱو هاڻي بيهندي هجي ته مان بيت سون شروعات ڪرون. بيت لازمي هجي. هاء هاء اڄ ڀٽائي سائين جو بيت پوندو هجي ته موٽي مانڊاڻن جي واري ڪئين وار وڄون وسڻ آيون چوڏس ٿي چوڌار. واه واه. ڪي اٿيون استنبول ڏي ڪي مڙيون مغرب پار. واه واه. ڪي رمي ويون روم ڏي ڪي ڪابل ڪي قنڌار. واه واه. ڪن اچي جنبي جيسلمير تي. واه واه. ڏنيون بيڪانير بڪار. ها ڪن جنبي ڪن اچي امر ڪوٽ تي وسايا ولهار. اڄ ته هي لڳو پيو هجي اهو جيڪو اهو سانل هجي. ڪهڙو؟ اهو جيڪو ايندو هجي. او سگهڙ. سگهڙ اهو لڳو پيو هجي. اڪبر. اڪبر. مون بيت ته پورو پڙهڻ ڏنو هجي. هل پڙهه پڙهه. هاء هاء. ڪني اچي امر ڪوٽ تي وسايا ولهار. سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار. دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. هاڻي ته سڄو عالم آباد ٿي ويو. وري اتي اڄ ته اهو بيت پڙهان اڄ ته اهڙو ٺهڪي لڳي جو ائين منڊي تي ٽڪ ته جني ڏاند نه ٻج تني به تنهنجو آسرو. مالڪ جو ئي هجي. اول ڏينهن انهن کي پوء اڀارين سج هاڻي ٿر بر ڪاڇو ريگستان اهو سڄو وسي پيو هجي معنيٰ هاڻي لڪڻ کي هڃ ڪري. ٻج ڇٽو ڦٽي وڃي هاء مالڪ تنهنجا ڪم هاء ماڻهو کان مٿي خرار ٿي ويندا هجن پوء جور پوء ٻاجهريون پوء ٻيو پوء ٽيو پر اڄ ته وري. ٿوري تڪليف ٿيندي هجي پوء وري جيڪو هجي ماڻهو خوشحال هجي. ها پر اڄ وري دنيا ۾ کوڙ سارا ڪم به ٿيندا هجن اڄ ته وري اسان جي صوبي پنجاب ۾ اڄ اليڪشن لڳي پئي هجي. اڄ اتي جي ته وري وڏي گرما گرمي اليڪشن وٺ 60 مينهن جڙي ڦڙي اليڪشن کي ڪونهيس وري هت به هجي نه وري چوبي هتي هت به هجي هت پوء ڪراچي هي حيدرآباد هي يڪو هينئن ڪڏهن ٿئي چوبيهه تي ها 24 تي ٿئي سو اهو به هجي ۽ راڌلا وري ٻي ڳالهه هل رات مون اها ڳالهه ٻڌي جي ڇرڪ ڇڏائجي ويا هجن. ڇا هجي؟ هل مالڪ سائين جا به ڪمال. اهو ته هاڻي مالڪ ته مالڪ هجي. چوندا هجن ڏي ته ماڻڪن کي موٽ ۽ ڀري ڇڏي. اهو ته هجي. مان کي رات ياد اچي ته عورتون وڃن اهي اسان جا لوڪ گيت ڳائن ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون مائي ڀاڳي به ڳائي وري ٻيو به ڳائي سمن سائين مان ته گولي غلام تنهنجي در تي ها نه ان تي ها ان ته سر ضرور ويندو هجان مان ان ئي رنگ ۾ هجان ضرور ويندو هجان چوندا هجان با مينهن ايندو هجي همٿ ڪندو هجي ها همٿ هاڻي تون ها همٿ پاڻ به وات سان ڳالهه ڪهڙي اسان هتي ڪوڏر وهايو سو ڳالهائڻ جو لفظ ته نڪري اهو ته ڳالهه پوري ڪرون ڳالهه سو ان ته وري رات هڪڙي اسان جي ڀيڻ سنڌ ڄائي چار ٻچن کي جنم ڏنو هجي. هڪ گڏ گڏ. گڏ چار کي. هل مالڪ ته اهو هجي. ها ها ٽي وي تي ڏسو ڀلي خبرون ڏس هنن ۾ ڏسندا هجو ته ها هڪڙو دير ئي نه هجي. ها تون هي راڌل هيڏي ٿ ته مان اهو هي ڏسندا هجو مان اهو کڻي آيو هجان هن جا فوٽو کڻي آيو هجان وٺي آيو هجان مان صحافي اهو ڏيکاري ها ها ڏيکار چار ائين ڪن ائين جاٽڪر خوش لڳا پيا گهڻا پٽ گهڻيون ٿيون هاڻي اهو ته اڃا ڄاوا هجن ته رات مان وڃي سمهي پيو هجان هاڻي ڳولا ڪران مان چار ٻار چوندو هجي هڪڙو کڻي اسان گڏ ئي سڏو هاڻي اهو انهن جون خوشيون ڪي ته ويچارا پيا دعائون گهرن اهي هو هڪڙي لا. مالڪ ته مالڪ هجي نه. هل اڄ به سنڌ ۾ معنيٰ عورت هجي جيڪا ائين پٽن کي کير کنڊون اڱڻ ڪشادا هل مبارڪون ان ابي کي مبارڪون ان ڀاڄائي کي ادي کي. جنهن چار ٻچن کي جنم ڏنو هجي، چار جنم. خوش رهندي هجي، جڙي هجي ۽ اهي ٻچڙا به تنهنجا خوش هجن. ها ساد آباد هجن، اسان دعائون ڪرون ته ڏاڍا اهو سڀن جو مون روئڻ ٻڌو هجي، مون کي خوشي ٿئي، اي منهنجا مالڪ تون اهڙي مينهن وسائڻ ۾ هنن جي اڱڻ تي ته خوشي ڏئي ڇڏي هجئي، گهر ۾ ڪير ڪنهن کي رجهائي، رڳو آئون اهو ويٺو سوچيندو هجان ته امڙ ڪهڙي کي کڻي ڪهڙي کي کڻي. اهو به جيڪو هجي نه. ٿي ويندو هجي. ها امڙ ڪهڙي کي کڻي ڪهڙي کي کڻي، ڪنهن کي ٿڃ پياري، ڪنهن سان ڳالهي، ڪنهن سان ڪچهرون ڪري. هل. اهو وري مالڪ ڏيندو هجي، ان کي جيڪو سو همت حوصلو اهو به مالڪ ڏي. ڪڏهن ته ڏاتار جي ڏک به ڏي ته ماڻهو چئي جهوليون ڀليون. جنهن ڏنو هجي نه ته اهو وري جيڪو هجي اڳتي هلائيندو به هجي. سو ان اديء لاء جي آئون وري چوان ته شروع ۾ هڪڙو لاڏڙو هلائي ان اديء لاء هلائي ڇڏيون اهڙي ۾ سو لولي هجي، لولي هڪڙي هجي، ان امڙ پاڻ ڪيئن انهن ٻچن کي هاڻي لوڏيندي هجي، وري وڏو ڪندي هجي انهن کي، سو ان تي وري پوء اچي سل گهوٽ ٿئين اڻ موٽ ٿئين امڙ اها آس جيجل اها آس هجي. الائي امڙ ته هڪڙي جا ڪپڙا ٺهرايا هجن، ٻن جا ٺهرايا ته چار معنيٰ ڪيڏي نه هاء هاء بس مان ته اڄ وري انهي تي ئي سوچيو بيٺو هجان. سو اها لولي ڏسندا جو موٽي اچون ته اڃا فون ڪر. موٽي اچون اڃا تان اسان ڪچهريون ڪيون. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هي راڌل منهنجي ايندي مون کي چانهه ڪاڙهي ڏيندي. ڀڙڪندو هجي رڳو ڀڙڪندو هجي. راڌل چانهه ڪاڙهي ڏيندي هجي ڀت رڌي ڏيندي. چوندي هجانء. لڦون نڪرنديون هجنئي ته خبر پوندي هجئي. هي راڌل منهنجي ايندي، مون کي چانهه ڪاڙهي ڏيندي، ڦڪي هوندي ڪونه پيئندو هجان، ڦڪي هوندي ڪونه پيئندو هجان، مون کي مٺي ڪاڙهي ڏيندي. راڌل تنهنجي ايندي هجي، توکي آڱوٺو وات ۾. بيزار ڪري ماريو هجي رڳو کاڌي جي ڳالهه هجي. راڌل منهنجي نڀاڳي، مون کي چانهه نه ڪاڙهي ڏيندي. نه ڪاڙهي ڏيندي. ڀليل هجي ڀليل هجي. مون پنهنجي پاڻ ڪاڙهي هجي ڏاڍي مٺي چانهه هجي. ها پاڻ ٺاهي هجي. ها مون. وڏو اڪابر ٿي گيو هجي. مون وري ماڻهن کي ٻڌايو هجي ته راڌل ڪاڙهي هجي پر تون اتان ئي ڳالهه ڪري ڇڏي هجي پوء ائين ڪري مون به چيو ڀلا ڪهڙي سدوري هجي. مون کي ضرورت به نه هجي رڳو هاڻي باهه کي ڦوڪون ڏيندي هجان چلهه ئي آليون ٿي گيون هجن. ڪاٺيون پوء مون جو ڦوڪون ڏنو پوء چانهه ڪهڙو. تون ڏيندو هج. پوء ڪلهه به ائين ڇيڻن کي ڦوڪون ڏئي ڏئي اکين مان ايڏو منهنجن معني ڳوڙها وهيا هجن. ٻيو ڇا هجي ماڻهو اهو پاڻ ئي سڄو دونهون ٿي ويو هجي. ها دونهون هڪڙي فون ڪال هجي. اڃا هي چانهه جو پيالو هٿ ۾ کڻندو هجان علي گل ڀٽي سلام عليڪم مٿان. ان جي ڪري ته چانهه جو ڍڪ من مون کي به ملندو هجي. هلو. ادا سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا خوش هجي چڱو ڀلو. شڪر الحمدلله ادي راڌا ۽ توهان کي سڄي ٽيم توهان جي کي منهنجي طرفون پنچن جي صدقي الله خوش رکي ۽ ادا مبارڪ هجي انهن ماء پي کي جن وڏي خوشي آ الله انهن کي بچي ڏي مولا انهن کي امي کي واقعي توهان جي ڳالهه سچي آ انهن جي لاء مس پر ماء آهي نه سنڌ. صحيح چوندا هجو پر جيجل. واقعي توهان صحيح ٿا چئو پر مان مون کي ڳوٺ ۾ هڪڙو ماڇي آ ان کي 16 ٻار آهن. هائو ادا هائو هائو. ۽ رامو 16 ئي ٻار هن کي جڙوا آهن اٺ پيٽ مائي معنيٰ ان کي ٻار ڄايا آهن سڀئي جڙوا جڙوا اٿس. ها ائين ته سائين هاڻي ٿئي جڙوو پر. مان هن کي چوندو آهيان غلام عباس نالو اٿس مان چوندو آهيانس منهنجو توهان اهو هڪڙو رڪارڊ آهي سنڌ ۾ جيڪو آهي 16 ٻار آهن ۽ توهان جا 16 ئي ٻار جڙوا آهن ٻڌي توهان ٽي وي ۾ به ڪڏهن ٻڌايو چوندو آهي نه يار هاڻي ٻار به شادي شده ٿي ويا آهن الله ڏنا آهن ته قدرت جو ڏيڻ آهن ڏس. ها سائين ڏي ته مالڪ ته چوندا آهن ڇپر ڦاڙي ڏئي ڇڏي. ادي ادي راڌا هن کي هڪ ٻه پٽ آهن ته وري ٻه ڌيون آهن وري ٻه پٽ آهن ائين ٻار اٿس سڀ. هائو سائين واه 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 ٻيو خير هجي ادا. الحمدلله ڀاء بلڪل ٺيڪ ٺاڪ ۽ ادا رامو توهان جو نمبر مون کي کپي ذاتي ڪنهن طريقي سان ڏئي سگهو ٿا. بس اهو اسان جو اهو ڊائريڪٽر ويٺو هجي بس اهو سڄو حساب. اڇا بس توهان جو نمبر کپي ڪيڏي مهل ڏسو ڪا اهڙي ڳالهه هوندي آهي جو ٽي وي تي ناهي چوڻ واري پوء توهان سان ماڻهو ڳالهائي چئي سگهي ٿو نه. ها اهو ڊائريڪٽر صاحب وسيم بلوچ صاحب هجي اهو سڀ اسان جا. تمام ڀلو ڀلو ڊائريڪٽر صاحب جو توهان جو ڀلو آ. مڙس توهان جي ٽيم ئي مون کي مهراڻ پسند آ، منهنجي وس ۾ هجن آئون حيدرآباد لڏو کڻجي ويهان. ها بابا اسان محبتي واديء مهراڻ جا ماڻهو هجون پوء اسان پاڻ ۾ ڪمل ڪڙا ڪمل مٺا کير کنڊ لڳا ويٺا هجون. اهو ٿيندو رهندو آ، منهنجي حق ۾ به دعا ڪجو اڳئين مهيني الله جيڪو منهنجو به خير خريت ۾ ڪري، ڪاڪو جا ڪاڪي خير خريت سان اچي وڃي. ها واه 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 پوء. دعا ڪجو منهنجي لاء به. پوء رادل کي چوندو هجي ٻه ٽي ڪي نوان لاڏا ٺاهيندي هجي پوء وري ڳائيندي هجي. بس هاڻي لاڏن جو ئي ڪم ڪرون ٻيو ته ڪم نه ٿئي. ادي. جي جي ٻڌندي هجي. ها ادي دعا ڪجانء ۽ توهان اچي پنهنجي بابي سان ڳالهاء. ها ادا ڏيندو هجيس چوي دعا ڪر ۽ ڳالهائيندي هجي گهر واريء سان. ڏيندو هجي ادا. سسٽم هن وارو ٺهرائڻو پئجي ويو هجي ها نه. هيلو. هيلو ادي ڇا حال هجي خوش چاڪ چڱي ڀلي هجي. جي شڪر آ الله جو توهان ڪيئن آهيو ٺيڪ آهيو. بلڪل خوش لڳا پيا هجون توهان ڏي سڀ خير هجي ٻار ٻچا سڀ ٺيڪ لڳا پيا هجن. سڀ ٺيڪ لڳا پيا آهن توهان ٺيڪ آهيو ڪل توهان اسان کي مون کي ڏاڍي پيا وڻيو جنهن ۾ توهان کي ڪل بلو ڊريس هئي نه ايڏا پيارا پيا لڳو ڪل ته. چوي ٿي ڪلهه واري وڳي ۾ ڏاڍي ڀلي لڳندي هجين. ها ها پر هن کي ته ساڙ لڳي نه ادي. نه نه توهان کي چاهي ادا رامو به ڀلو آ. ادا رامو مون کي پنهنجي ڀاء جهڙو لڳندو آ. اهي توهان جون محبتون هجن توهان جا قرب هجن. ڪتاب ۾ لکجي ويا هجون هاڻي ادي. ها ها ادا توهان جو پروگرام به ڏاڍو سٺو آ سڄي فيملي شوق سان ڏسندا آهيون پر جاڏي ويندا آهيون اتي به ڳالهه ڪندا آهيون چوندا آهيون توهان به انهن کي چوندا آهيون توهان به ڏسندا ڪيو ڏاڍو پروگرام سٺو اٿو واقعي ڏاڍو توهان جو پروگرام سٺو آ الله تعالي توهان کي خوش رکي. تنهنجي غير حاضري لڳي پئي هجي ٻه ٽن هفتن کان. يڪو ڪيڏانهن مائٽن ڏي هلي گئي هجي خبر پئي هجي. جي ادي منهنجي امي جي طبيعت صحيح نه هئي نه هن هوڏي وئي هيم نواب شاهه. ڳالهه کي گهمائيندي نه هجين ڪاوڙجي وئي هجين. نه ادي. ها ڳالهه کي گهمائيندي نه هجين ڪاوڙجي وئي هجين نه. ڪاوڙ نه آهي مون کي توهان جي ڳالهه به سٺي لڳي مان جنهن کي کي ٻڌايان پئي منهنجا ته رامو هي پيو چئي منهنجي هسبينڊ کي ته هو پيو چون هاڻي اسان به احتياط ڪري ڳالهائينداسين ڀيڻا ته رامو جي ڳالهه ۾ ڪجهه سچائي آهي. باقي هن جي ڳالهائڻ مان ئي به مون کي خبر پئي هجي ته ڪاوڙجي وئي هجي ۽ چئي ادا اها مائٽن ڏي وئي هجي. لازمي ڏيندو هجي. ها. مان پنهنجي ڏير سان ڳالهه ڪئي ايڏو پيو کلي مون چيو ته رامو کي منهنجي هسبينڊ هي چيو منهنجو هٿ سڙي پيو پنهنجي امي سان ڳالهه ڪيم اها کلي پئي ايڏو پئي کلي ايڏو پئي کلي. هاڻي اسان جون ڳالهيون رڳو کلڻ لاء بچيون هجن. واهه ادي واهه معنيٰ تون هلي اهو به شڪر هجي اسان ڳالهايون توهان کلو معنيٰ اهو اسان گنج ڪمايو هجي. نه ادي ادي رامو جو ماشاءالله دماغ به ڏاڍو سٺو آهي ان جو ڳالهائڻ به ڏاڍو ڀلو آهي مون کي ته ايڏو سٺو لڳندو آهي حد کان گهڻو. دماغ هجي دماغ جو سسٽم صحيح هجي اسان واري جو انهيء ڪري. دماغ صحيح هجي چپ ڪندو هجي. ماشاءالله حاضر جواب آ ان جو به ايڏو دماغ سٺو آ جٿي به ڳالهائڻو هوندو آ نه ڏاڍو سٺو ڳالهائيندو. جي وڏي مهرباني لک ٿورا آباد هجو پاڻ ۾ کير کنڊ هجو. ٻارن کي پيار ڪري سڏيندا هجو. اهو بس مڙئي مالڪ جي مهرباني هجي ادي اسان ڪجهه به نه هجون ڪک برابر هجون. اهو مالڪ جنهن کي ڏئي ڇڏي عقل سمجهه سڀ. بس اهڙي ڳالهه ڪرون ڪي ٻئي جي چپن تي مرڪ ايندي. ها بس راڌل کي سل ڪا هدايت ٿيندي هجي جو رامڻ کي سمجهندي هجي. نه توکي باقي سمجهو ئي نه هجي باقي ائين هلون وقت سنڀاليندو هجي وقت. بس ڳڻيندي هجين ڏينهن ڳڻيندي هجين ها نه ڏينهن ڳڻيندي هجين هيترا ڏينهن هيترا سال هيترا مهينا. ڇا جا هيترا مهينا ڳڻيان. چئين نه وقت ٿيو هجي وقت ٿيو هجي پوء. وقت سنڀاليندو هجي. ها هتي وڏا. نڀاء ڪرهون. ها ها نه نڀاء وڏو ڪرو هجئي. هون هون ڪرهون. ڦوڪجي وئي هجي صفا ائين صفا هن وانگي ڦوڪجي وئي هجي صفا نسون هت اچي وينديون هجنس. نه نسون منهنجون ائين ٿينديون هجن. پوء هينئر. تنهنجو ته پنهنجو نڪ ڏسندو هجي. پنهنجو نڪ ڏسندو هجي. ها سونهن ڀريو هجي. وڏو سهڻو هجي. سونهن ڀريو هجي. هي جيڪو 5 روپين ۾ ڪيڪ ملي نه ائين ٽڙيل اهڙو نڪ هجي. ڇو ڇا ٿيو ٿورو اورتي ڪري صاف ڪندي هجين ڀلا. اسان جو نڪ ڏسندو هجي ماڻڪ موتي هجي ڇا هجي. ڦٿل ڀينڊي جهڙو هجي وري ڇا هجي. ها ڀينڊي هجي پنهنجي پاڻ کي ته ڏسي پهرين. هاڻ ڏس ڪاوڙ ايندي هجي ته ڪاوڙ ايندي هجيس. ٻوٿ به باقي ماسايا هجي. ڇانهين جهڙو هجي ڇانهين جهڙو. هاء هاء هي گهوڙي تي ويهي شاهي سواري ڪيون هيئن شهنشاهي سواري ڪرون ائين لڳي ته مرد ماڻهو هجي. ها پوء باقي هاڻي ماڻهو جيڪو هيتڙو ناس پيتي ڪانڊيري هيٺان ويهي وڃي خبر ئي نه. هاڻي ناس پيتي. هيتڙو ماڻهو هجي پوء ڪرو. باقي تون ڇا ڪو هيڏو هجي. پوء هيئن ويهو ته هي ڏسندي هجين. قد ڏسندو هجي رياض ڪلهوڙي جو هيتو هجي. پوء هاڻي. ڏسين ته خبر پوي. نه پوء هاڻي. ها. ها هي قد هجي ڀائي جو هي قد هجي. ۽ وري ڳالهائڻ جو ويڙهو هجي اچي نه هتي. ها. ڳالهائڻ جو موقعو ئي نه ڏيندو هجي. هاڻي هڪڙو ڪلام هجي. ڪلام هجي. هلائيندو هج نه. ڇا ٿيو هجي پاڻي پيئندي هجي. ڪلام هجي هلائڻو. هلائيندو هج ڪهڙو مان ڳائيندي هجان. ها ٺيڪ هجي هلائيندا هجون. سو هاڻي ڪلام اهڙو ڀلو هڪڙو هلائي ڇڏون. سو ان ڪلام کي سڀ ڏسندا به هجو. سويل لوري هلائي هجي. هاڻي وري هن موسم ۾ اهڙو ڪلام هجي. هل وڃي ٿيا هجن خير. سو اکيون ڪيئن الينديون يار. واه واه. جانم جو آواز هجي. اک به اڙندي هجي ته خبر ئي نه پوندي هجي. هي اکيون ڪيئن الينديون هجن. سو اهو ڪلام ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون ته اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمستڪار هجي. سال جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ جيئن اڄ ته توهان کي ڳالهه ڪئي هجي ته فيس بڪ تي ته اسان ائين هجون مهراڻ ٽي وي تي فيس بڪ جنهن تي پوء خبرون به ڏسندا هجو هي پروگرام به ڏسندا هجو. بس اهو ساڳو ئي ساڳو رامو راڌا جو گهر هجي ۽ اسان به ٻئي ساڳا ئي ساڳا بيٺا هجون. فيس بڪ تي ڏسو وري يوٽيوب تي مهراڻ ٽي وي آفيسل هجي يوٽيوب تي مهراڻ ٽي وي آفيسل. بس سرچ ڪرو ان ۾ وري سڀئي رنگ مهراڻ ٽي وي تي ڏسي پوء ان کي وڃي وري ليڪ به ڪرو ۽ ان ۾ وري بيل ايڪن هجي ان کي وري هيئن چڙي کي دٻائي ڇڏيو ان کي بيل کي هيئن ڪري ڇڏيو پوء جيڪو به پروگرام هي اسان جو اچي نه ٺڪ تان وٽ اچي وڃي سامهون رامون پر راڌا. جيڪو به رنگ ڏسڻ چاهو اهو سڀ ان ۾ اچي وڃي. سو وڌ کان وڌ ان کي لائيڪ ڪرو شيئر ڪرو ۽ بيل ايڪن کي هڻي ڇڏيندا هجو پوء بس هاء هاء سک وياء جيڏي مهل وڻي ويهي ڏسندا هجو. پنهنجي دوستن کي پنهنجي فيملين کي به اسان جو اهو جيڪو هجي نه فيس بڪ تي شيئر ڪري سڀ پروگرام اهو شيئر ڪري سگهندا پوء رستي تي هجو گاڏي ۾ هجو ٻني تي هجو جتي به هجو ريل ۾ هجو ڍڳي گاڏي ۾ هجو ٽانگي ۾ هجو ڪٿي به هجو اسان کي ڏسي سگهو. اها سڄي سهولت ڪري ڇڏي هجي اسان جي مهراڻي ٽي وي سو ائين ڏسندا هجو. اڳي ته ماڻهو رڳو ٽي وي تي ڏسي هاڻي اهي سهولتون ٿي گيون هجن. هاڻي اها به سهولت هجي هڪڙي فون ڪال به اچي وئي اها وٺندو هجي. هلو. ادا سلام عليڪم شوڪت بروهي ميرپورخاص. وعليڪم سلام هجي ادا شوڪت ڇا حال هجي خوش هجين خير هجي ڪاڏي گم ٿي ويو هجين. سائين ٻه ٽي ڏينهن نڪري ويو هيس هيڏانهن ڪو خيرپور واري سائيڊ. هيڏانهن يڪو خيرپور. جي جي ها عيد کان تقريبا 4 5 ڏينهن اڳ ۾ گهمڻ ويو هوس هيڏانهن. ها گهمي موٽي آيو هجين. جي ها گهمي موٽي آيم ڪل توهان جو پروگرام ڏٺم ڪل ٿڪل هوس ڪونه شريڪ ٿيا اڄ وري آئون شريڪ ٿيان. ها صحيح هجي ٻيو خير هجي مينهن بينهن کان بچو هجين. جي الله جي ڪروڙ ڪرم مينهن کان بچيل آهيون پر برسات اڃا به جو وسي ته پرواهه ڪونهي الله خير ڪري ته به. مينهن هاڻي وسي بند ٿي آ جت ڏي. نه خير لڳو پيو خير لڳو پيو موسم آهي جهڙالو تمام معنيٰ جهڙالو آهي ۽ اتر جو هوا پيو اوڀر ۾ جو هوا هلي پيو. ڪهڙو هوا ٿو هلي؟ اڀردو اڀردو. بردو. جي ها اڀردو اڀردو سائين جو هلي ٿو ۽ هينئر هينئر سنها سنها بوند سنها سنها پون پيا. هينئر سنها سنها بوند پوني ڌارا ڌل. جتي ڪٿي جتي ڪٿي پوي. ها اوڀر هلي ٿو هوا سنها سنها بوند پوي ٿو هاڻي. ڇا هلي؟ اوڀر اوڀر ادا. برسات سنها سنها بوند پون پيا. ڇا ٿا ڇا پوندا هجن؟ سنهڙا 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 بوند برسات. ها سنها سنها بوند اهو ٻڌائيندو هجي رات لاء ڪي دادو ٻڌائيندو هجي. اهو ڇا هجي اوڀر. بي ادي سان ڳالهائيندو. ادا ٻيو سک ته خير هجي. ادا خير آ رب جا لک ادا نه موسم جي حساب سان ڪو ڪلام ٻڌايو نه. موسم جي حوالي سان معنيٰ مينهن وارو. جي جي ها بلڪل. ها ائين ڳائي وڄائي. بلڪل اسان پاڻ اهو چئون ته ائين ئي هلائيندا هجون. ها ها ابا اهڙو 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 ضرور هلائيندا هجون. سڀني کي سلام ڏيندو هجين. رمڻ اهو ڇا چوي. چوي ته بوند پوندا هجن بوند سنها سنها بوند. اهي ها سنها بوند اوڀر جو هوا لڳندو هجي. اوڀر لڳي. ها اوڀر لڳي اوڀر جو هوا لڳي. اهو ته اڃا مينهن کي گهڻو چاڙهي ڪه گهٽ ڪري. سنهو سنهو بوند پوي. بوند پوي. ها سنهو سنهو بوند پوي. رامڻ ڀيڄي. بوند وسي. سنهو سنهو بوند وسي. سرل جي چولي تي. او ڏک سک نڀائيندس منهنجو رامڻ آباد هجي. او ڏک سک نڀائيندس منهنجو رامڻ آباد هجي. سڀ آباد. سنهي سنهي بوند وسي. ٿورو آواز ٿورو آواز. رامڻ جي چولي تي. او ڏک سک نڀائيندس منهنجو رامڻ آباد هجي. هن توتي ڪلام ٺاهيو هجي مان. مس ڪو ٺاهيو هجي وڃي ڪلام مينهن ۾ سنهي سنهي بوند ۾ ٺاهيو هجي. ها سائو سائو بنگلو هجي جتي سڻل جي ڪنوار هجي. اهو وري تنهنجي نه. ها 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 چئو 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 هجي چئو چئو هجي چئو. سائو سائو بنگلو هجي جنهن ۾ شهباز جي ڪنوار هجي. هاڻي ڦرندي. ڏک سک نڀائيندس منهنجو. اهي هجن وا جيڪي زبان ڪري ڦري وڃن اهي هجن جيڪي زبان زبان جو ماڻهو. نوجوانن جي خوشي جا لاڏا ڳائيندو هجي. ها اسان جا ڏند ڀڄي پيا هجن. چپن سان لڳي اڃا هن جو لاڏو ڳايان چپ ڪندو هجي. زبان تان ڦري وڃڻ اهو ڏسندا هجو ها نه خبرن جو ٽائيم ٿي هجي اڄ بابا اليڪشن لڳي پئي هجي پنجاب ۾ پنجاب ۾ اليڪشن لڳي پئي هجي وڏي گرما گرمي لڳي پئي هجي پر هت به بوند وسي هتي به بوند وسي ها پر سياست ۾ وڏي گرمي گرما گرمي لڳي پئي هجي اتي ته وري ماڻهو هڪ ٻئي سان ڇڪ تاڻ ۾ لڳا پيا هجن. سياست هجي ئي ائين زوبا هاڻي خبرون ڏسندا هجون انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. او بس هاڻي ڳائي ڇڏ. او مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا او مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا او ڀلي گهمن راڻا او اکين جا تارا او ڀلي چاٻي ڪٿان هجي بند ئي نه ٿي. ڇو؟ مان ته ڀلا بند ٿي هجان تون ته بند ئي نه ٿي. الاء اميرا بيگم چپ ڪيو هجي تون چپ ئي نه ڪرين مون چيو پوء. منهنجي دل وري هي جيڪو هجي نه خوش ٿي پئي هجي باغ بهار ٿي گئي هجي تنهن جي ڪري وري مان پاڻ به ڳائي ڇڏيو هجي. اڄ ته معنيٰ جيئن مور خوش ٿئي ائين ڊيل به نچي سو اڄ رامڻ خوش راڌل جي به اڄ معنيٰ. ها ڇو نه خوش ٿيون ڊيل وارا ڪم. موسم اهڙو لڳو پيو هجي. هائو. هاء هاء واهه واهه. ٻاهر نڪرون گرمي نه هجي. موسم ڀلي هجي رڳو بس اهو هجي لاڏو ڳائي رامڻ کي خوش ڪرين ڪلهه کان وٺي هڪڙو لاڏي وانگي ڳايو هجي او راڌل منهنجي مون کي ڀت چاڙهي ڏيندي پلاء هوندو ڪونه کائيندس مون کي تاهري چاڙهي ڏيندي پڄي ئي نه توکان. مغز وارو دز ٿي ويندو هجي پلاء نه کائي تهري کائي. مينهن ته پيو وسي هاڻ رڳو تون تهري کائين. مينهن ۾ تهري ڀت هاء هاء مت. هاڻي اهي رواج ئي هليا گيا هجن. هاڻي وري مينهن وسي هاڻي وري ماڻهو اهي پڪوڙا اهي سموسا اهي برگر الائي ڇا ڇا کائين. هل اڳ جا دور اهڙا هجن مينهن وسي پنهنجا سنڌي ڪڪڙ ابا ڇوڪرن کي ته مينهن ۾ ڪڪڙ کي لاهيندو هجي ته ڪيون ڪو. ته مٿي سا پر ٻگهه پکي به درن تي نه هجن. هاڻ گهرن تي نه هجن نه ته چوندا ابا ڪندا هجو چهر ڪڪڙ ڪهندا هجو ته اڄ مينهوڳي ملهائيندا هجون. هو نه ٻڌو تي شعر هجي مون کي اهو وسري ويو هجي اڳي مون کي پورو ايندو هجي. ها ها هاڻي توکي. مري ويا مور اهو جيڪو چوندا هجن نه. مري ويا مور هنج نه رهيو هي کلو الائي ڪيئن هجي وسري گيو هجي. ها ان آخر تي ويٺا اهي جن چڙهي. رهي گيا هجن. ها ان آخر تي ويٺا جن چڙهي اهو ائين حساب ڪتاب ۾ هجي. ها ڪانو. ها هاڻي سڄو ملڪ اهو ائين ئي هجي. ڏوهه انهن تي هجي پر تون گهر ۾ هجين ته ڪا جهرڪي به نه ويهندي هجي تون به ته اهڙو ظلم. جو اسان ڪو اهڙا هجون ڪو جهرڪي به نه ويهي. ڳالهائين اهڙو هن ڪٿي. راما تو کر لڳو منهنجي ڳالهائڻ ته ٻرڙو چڙهي. سچ ۾. ها. ٻيو ته ٺهيو. فاضل چوندي هجي سچ، پوء ڀلي لڳندو هجي مچ. اهڙو ڳالهائين جو جهرڪي به نه ويهي، ٻيو ته ٺهيو، ڪانئلي به نه ويهندي هجي جو ٽران ٽران ڪري اها به چئي اها ئي کوڙ هجي. تون ته ٻيٺو هجين نه. ها لا، ڪانئلي به نه ويهندي هجي. چوندي هجي اها ئي ٽران. مغز سڄي راڄن کي پريشان ڪيو ٻيٺو هجين. ها ڪهڙو راڄن کي، راڄ پريشان هجن. ته اهو گهر ۾ رامڻ ويٺو ڪيئن هجي؟ مون چيو عباس. پريشان هجن ڪي اهو ويٺو ڇو هجي؟ ويٺو ڇو هجي؟ ڪم جو ئي نه هجي رڳو رت سڪائي ڇڏو هجي. ها رت سڪائي ڇڏو هجي. ٻيو خير هجي نه؟ ها ٻيو ته خير هجي نه؟ نه. خوش هجي نه؟ نه. چاڪ هجي نه؟ ها اهو هجان. ها اتي به چوندو هجي نه. نه نه اهو چاڪ هجان. چاڪ هجي. کاڌي جي مون چيو ڦري گري کاڌي جي ڳالهه ڪندي هجي مٺي جي تاهري جي رڌ پچاء جي ها پوء وري مون چيو بصري پچائڻ جي اها وري ڳالهه ڪندي هجي مان هل ڀلا جيڪو ڀت ڪري کڻ کڻ. اهو ڀت به نه. ها جيڪو ڀت ڪري سر سر. اهو به نه. جيڪو ڀت ڪري بڙ بڙ. اهو به نه. جيڪو ڀت ڪري ٿو شو. ڀلاڙي ڀت تون اهو شو اهو اهو تاهري وارو اهو اهو. ها ها تون به چوين وات سڙي ته سڙي پر ڀت کايان. تاهري ڀت. ها. تاهري ڀت. هلندو هجي ڳوٺ ته اهو تاهريون ڀت اهي ڳڙ اهي ريوڙيون اهي سڀ ڪجهه کائيندا هجون. هل راڌل اهي دور به ويا هجن هليا هل ڀلا. هي ڳوٺ وڃون رم. ڀت ٿئي ديڳين ۾ ائين ڪپ گير جو ٺڙڪن. واه واه. خوشبو اها اچي جو چئجي ته پاسي. کاڌن مان خوشبو ئي نڪري گئي هجي جيئن ماڻهن مان خوشبو نڪري. ماڻهن مان سواد سهاڻي ته معنيٰ ديڳ جو ٻوڙ ۽ ديڳ جو ڀت هل. هاڻي هاڻي ته ائين سمجهه ڪه جهڙو ديڳڙي ۾ تهڙو ديڳ ۾. تهڙو ديڳ ۾ ڳالهه مڙئي ساڳي هجي. رامڻ گهر جا گابا. سيري ختم ٿي گئي هجي. رامڻ جهڙو گهر تهڙو گابن سان راڌل پنهنجي گهر هجي جا مائٽن منجهه ڳالهائڻ ساڳيو راڌل جو. اڳي ماڻهو پلو پچائي نه ها پلو ماڻهو پچائي ته سڄي پاڙي ۾ خوشبو وڃي. هاڻي بچائي ته بورچي خاني تائين نه اچي. پلو ئي نه هجي ته مزو ئي نه هجي کاڌن ۾. پلو ئي نه بچو هجي. هل اهي به اسان خوش نصيب هجون. هل ننڍي هوندي اهي پلا به ڏٺا هجن. اهي وڏيون مڇون. هل اهي ڏڌڻيون اهي سڀ اهي ۽ وري اهي جيڪي ٿوبي تي ماني پچندي هجي. ٿوبي تي ماني پچي. سنهڙي ماني. جور جي ماني پچي ان تي ٻاجهر. وري ماڻهو کير سان ان کي کائي، لسي سان کائي، مکڻ ذري ان ۾ وجهندو هجي، وري ان ۾ ڳڙ جي مٺائي وجهندو، ڇا ٿو سمجهين؟ شير خان مهر جي به سڀاڻي مهندڙي هجي ۽ فيصل جي به مهر جي به سڀاڻي هجي، اهي ببلوء جا. سڀن جون مهنديون. ها اهي ببلوء جا ڀائٽيا هجن، انهن جي مهندي مينهن ۾ خوشي. سو ابا چوندا هجن الاء گهوٽن ابا پوء الاء ديڳڙي ۾ کاڌي هجي تهري الاء ڇا مينهن وسندا هجن. هاڻي جتي جتي شاديون لڳيون پيون هجن انهن سڀني ديڳڙي ۾ کاڌو هجي. هاڻي ته رڳو بس اهو رڳو چوندا هجن ڪي هاڻي مالڪ پنهنجي ڪرپا ڪندو هجي ڄاڃي سڀ ڀڄي گيا هجن. ها ڄاڃي ڄاڃي هاڻي ته ڀت ئي سورن ۾ ٿي گيا هجن. ڀت نه نه جهڙو به حال هجي هن رم جهم ۾ موسم ۾ اهو کاڌي کائڻ جو به مزو. مزو ته هجي پر گپ جيڪا هجي ان کي ڪو پير ڏيندو هجي. ها ان ڏينهن ويو هجان ته محمود خان جي اهو طهر سنت هجي عيد کان ٻئي ڏينهن. ها. پوء به پاڻي هارڻ مون چيو به مينهن وسندو هجي مٿان وري توهان پاڻي هارو. اسان وري ڪنڊاري گيا هجون. ها. ڪنڊاري جو گيا هجون پنهنجي ساهيڙين سان گڏ تون هيڏي نڪتو هجين مان وري هيڏي نڪتي هجان. ها تون به ٿڌوري هجين. اهڙو ته مينهن وسيو هجي اهڙو ته مينهن وسيو هجي ڪي اک گوڏي کان نه ڏسين. تون جو وئي هجين. ها. تون جو وئي هجين اتي ته پوء. ڇا ٿيو هجئي مغز ته صحيح هجئي. ها اهو ته صحيح هجي پر هاڻي ڪلام جتي ڪٿي مينهن وسيو اتي منهنجي ڪري وسي. نه نه هڪڙو ڪلام هاء هاء اڄ ڀلا ائين ڪلام کي وري ٿورو هيئن وري. مٿيون حصو گهمائيندا هجون. مٿيون مٿيون. ها سهڻو ساڻ ڪري ساري سنڌ گهمجي. هاء هاء اهو وري عيد تي هلايو هجي واهه جو لڳو هجي. لڳو هجي نه. ها واهه جو لڳو. الا تون وري چئين رامڻ اهو ڪو. سهڻو ساڻ ڪري ساري سنڌ گهمجي. ان جي ڪهاڻي هتي جي هجي. ها هتي اسان جي گهر ۾ هجي. ها هتي. سو اهو ڏسندا هجو سهڻو ساڻ ڪري ساري سنڌ گهمجي. ان کان پوء وري اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. برسي برسي مينهڙ لو امرت جو ويلوڙي برسي برسي مينهڙ لو امرت جو ويلوڙي گرجي گرجي گاجڙ لو امرت جو ويلوڙي گرجي گرجي گاجڙ لو امرت جو ويلوڙي گهٽا گهن گهور لالا ساوڻ زورا زور لالا دل گهٽا گهن گهور لالا ساوڻ زورا زور لالا همر چو همر چو همر چو همر چو دل گهٽا گهن گهور لالا ساوڻ زورا زور لالا همر چجو بلوڙي همر چجو بلوڙي همر چجو بلوڙي همر چجو بلوڙي گجي گجي گجڙ لو همر چجو بلوڙي گجي گجي گجڙ لو همر چجو بلوڙي آڀي ۾ آڙنگيوڙي لا واو وجهه سان ونگيوڙي لا آڀي ۾ آڙنگيوڙي لا واو وجهن سان ونگيوڙي لا امر چو امر چو امر چو امر چو آڀي ۾ آڙنگيوڙي لا واو وجهن سان ونگيوڙي لا امر چجو ويلوڙي امر چجو ويلوڙي امر چجو ويلوڙي امر چجو ويلوڙي گجي گجي گجڙ لو امر چجو ويلوڙي گجي گجي گجڙ لو امر چجو ويلوڙي جوڙي جوڙي برساري ۾ مور لالا ڪارونجهر جي ڪور لالا برساري ۾ مور لالا ڪارونجهر جي ڪور لالا امر چو امر چو امر چو امر چو برساري ۾ مور لالا ڪارونجهر جي ڪور لالا برساري ۾ مور لالا ڪارونجهر جي ڪور لالا امر چجو بلوڙي امر چجو بلوڙي امر چجو بلوڙي امر چجو بلوڙي گجي گجي گجڙ لو امر چجو بلوڙي گجي گجي گجڙ لو امر چجو بلوڙي امر جوڙي امر جوڙي. ڏٺي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا ڏوٿي ڏٺي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا امر چو امر چو امر چو امر چو ڏوٿي ڏٺي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا امر چئجو ويلوڙي ماروئڙن سان ميلوڙي امر چئجو ويلوڙي ماروئڙن سان ميلوڙي. مينهن ته هي اسان کان به ڀڄائي ڇڏيو هجي. واڙو ڪندي هجي، هي ڪپڙو کڻي هتان صاف ڪندي هجي. هي منهنجا ڪپڙا، هي منهنجا ٻوٿ، هي ڇا هجي. ها پوء مان به مينهن ۾ ڀڄي ويو هجان. نه نه تون صفا سڪو سڪو هجين. مون ته هنج کڻي هي رکيو هجي، مون چيو وڻ جي هيٺان به ويهي وڃان. تنهنجو پاڻي ته ان مان ٽميو هجي. ها؟ ٻيو ڇا هجي، عقل نه هجي. مون وري چيو هن ۾ بچاء وٺندا هجو. اڃا ڦڙي ڦڙي پوي لڳي مون کي. آسمان تي ڪڪر ئي ڪڪر هجن. اڃا ڦڙي ڦڙي پوي. هلڪي هلڪي ڦوهار هلڪي هلڪي. اوئي ڏس هي ڦڙي لڳي هجي. راڌل هي هلڪي هلڪي ڦوهار پئي ۽ مڙي ڦڙ ڦڙ پئي. ها اهو ٿورو ٿورو پيو وس. تهري جي موسم اچي وئي هجي. هاڻي اڄ تهري کائون. ها همر چيو انهي ڪري چوندو هجين ته تون چاڙهي ايندي هجي ها نه. همر چي ۾ اها تاري کائيندا هجون. کائيندا هجون ته پوء وري جيڪو ته مينهن سڄو پاڻي ڪري ڇڏيندو هجي. ڀلي هجي. ڀلي مينهن ٿورو بند ٿيندو هجي، ٿوري ماڻهو باهه باهه ٻاري اهو سڄو پاڻي ٿي گيو هجي. ها ها خير هجي ڀلي ايترو ته هلڪو هلڪو مينهن وسي تو ڳايو هجي نه مينهن وسن روڊ پسن. ها ان جي ڪري اچي وسيو هجي. ۽ هي ته وري همرچو جيڪو هجي همر اچو. اچو سڀ گڏ ٿيندا هجون، خوشي ٿي ملهائيندا هجون، جهومندا هجون، نچندا هجون. هائو ۽ ڊانڊيا کيڏندا هجون. اهو وري ٿر ۾ اهو مينهن وسي پوء ڊانڊيا کيڏجي همر ٿيو. کيڏي هجي نه. ها کيڏي هجي. اسان شادي ۾ جمالو ڳائيندا هجون ۽ ٿر ۾ اسان جي پنهنجي ۾ وري همرچو ڳايو ويندو هجي خوشيء ۾. هڪڙي فون ڪال هجي وٺندو هجان. هلو. هلو سر السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. سائين غلام ياسين ٿهيم لاڙڪاڻو. ادا ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو. الحمدلله مالڪ جا احسان قرب شڪر توهان ٻڌايو سائين رامدو ادي توهان جي ڪيئن طبيعت سر خوش. اسان سڀ ٺيڪ هجون راڌل به خوش. الحمدلله الحمدلله تمام بهتر تمام پراڻيون يادون تمام سٺي ڳالهه آهي اسان کي الحمدلله اونئي به پراڻي جيڪا ماضي هوندي آهي مٺي هوندي آهي ادا الحمدلله اهي جيڪي پروگرام آهن يا محبت سدائين جا آخري هي آهي ته دک دل. ادا هي هاڻي هاڻي اسان ڏي مينهن وسيو هجي توڏي هجي مينهن. ويو هجي هن جو نيٽ ورڪ جو مينهن لڳو پيو هجي نيٽ ورڪ جو. ها اهو آواز معنيٰ جيڪو هجي هيٺ مٿي ٿئي. تون ته ڀڄي وئي هجي سڄي. نه باقي تو پاڻ کي ڏٺو هجي. تون ڀڄي وئي هجي سڄي. صحيح هجي مون کي خوشي هجي. ها. ها مون کي خوشي هجي. هيڏانهن هي سڄو آلو ٿي هجي، راڌل هي سڄو ڪپڙو کڻي هن کي اگهندي هجي. خير هجي، خير هجي، پيو وسي، پوء پيا اسان به صاف ڪرون، ليپو مٽي جو ڏيون. اوهه تون به چڙ ۾ هڃ وڃي پوء پير ترڪندو هجي، لڳندو هجي وڃي مٿو پوء. مان پنهنجي خوشي ڪندي هجان. ها. ها ڇو پير ترڪندو هجي. الا. ۽ پير پڪو هجي، پڪو. مينهن ۾ چوندا آهن پير ڦٻائي آهستي آهستي هلندو هجي ماڻهو. ڦٻائي بيٺي هجان. ها ٻار وري ڀڄن پوء پير ترڪي. وڃي ٻار جي لڳي ائين ڪياڙي. ڪنهن جي ٽنگ نڪتي پئي هجي ته ڪنهن جو مريو نڪتو پيو هجي. مينهن ۾ به هلڻ جو هڪڙو طريقو هجي، سو همرچو ڳايو هجي. همرچي کي سڀني ڏيهه توڙي ٻرڏيهه ۾ سڀني جي نالي ڪري ڇڏيو هجي. هاڻي هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. ساهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ها ٿورو اسان به مينهن مان کي ٻاهر ٿورو ڪڍندا هجون، ٿوري صفائي ڪندا هجون، ساهي کان پوء وري ايندا هجون. هڪ مينهن ۾ سڄو اهڙو مينهن اچي همرچو ڳايو هجئي. همر ان ته مينهن کي آندو هجي. همرچو ڳايو هجي هاڻ ته اچي مينهن اهڙو پيو هجي. هاء مالڪ هاء هاء. ايڏو مينهن هاڻي ته بابا گهر اندر ٻاهر راڳ راڳ جو. ڏکي ڏکي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا ڏکي ڏکي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا امر چو امر چو امر چو امر چو ڏکي ڏکي ڏينهن ٿيا لا هيل ملڻ جا مينهن پيا لا امر چئجو ويلوڙي ماروئڙن سان ملوڙي امر چئجو ويلوڙي ماروئڙن سان ملوڙي گرجي گرجي گاجڙ لو امر چئجو ويلوڙي گرجي گرجي گاجڙ لو امر چئجو ويلوڙي برسي برسي مينهڙ لو امر چئجو ويلوڙي برسي برسي مينهڙ لو امر چئجو ويلوڙي گرجي گرجي گاجڙ لو امر چئجو ويلوڙي امر چو امر چو امر چو. اڄ ايڏو اڄ ايڏو همرچو ڳايو هجئي ڪي مينهن وسائي سڄو اسان کي اهڙو جهڙوڪ اسان اتي پڄي ويا هجون. سڀني ڪارونجهر وارن کي، عمر ڪوٽ وارن کي، مٺيء وارن کي سڀني کي مبارڪون هجن. هيڏو. ايڏو سهڻو رنگ هجي، هي ڏسو وڻ ٽڻ ايڏا کري پيا هجن، ايڏا وڻ ٽڻ ايڏا سڀا جيڪي هجن نه اهي کير ٿي پيا هجنس. سو هاڻي وقت جيڪو هجي اهو پنهنجي پڄاڻي تي پڄي ويو هجي، پڄي ويو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي نوان رنگ کڻي اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. سو رام مراد آگي جا جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي پر ويندي ويندي هڪڙو ڪلام هجي اهڙو سو. اوهان جي نظر ڪندا هجون اسان کي اجازت ڏيندا هجو هاڻي هلندو هجي. هلندي هجي جلدي.